Salam alaikum les étudiants ديال الباك كاع اللي في ديار مرحبا بكم معنا في لا بارتي 4 ديال لي سويت. الوغ شنو غادي نحاولوا نشوفوا انا وياكم ان اكزامبل براتيك ديال داكشي اللي كنا هضرنا عليه في لي فيديو بريسيدونت. الوغ انا عطيناكم اون فونكسيون اللي هي سامبل بيان سور، من بعد اللي غادي نافونسيو ومازال غنديروا دي زيكزامبل اللي فيهم الالين والاكسبونونسيال بار لا سويت اللي هما عندكم في الباك. الوغ دابا الهدف ديالنا هو نفهموا لو تيم ديال لي سويت. Donc, je t'ai comme une fonction f de x égale à 3 moins 9 sur 4x. Alors, la première partie concerne l'étude de la fonction. Donc, on va l'étudier rapidement. Donc, dresser le tableau de variation. Ça veut dire, croissant, décroissant, on dit le tableau d'Yen. إذا قبل ما نديروا le tableau de variation ما فيها بس نقولوا لهم بلي أن déjà on a f est dérivable et dérivable. On la dérivabilité ou la dérivée pour étudier le signe, on a les variations. Donc, on a f est dérivable sur R étoile, tout simplement, c'est une fonction rationnelle. C'est une fonction rationnelle, voilà. Et pour tout x appartenant à R étoile, c'est quoi f' de x? Il y a 3 moins 9 sur 4, x'. Alors, dérivé de 3, c'est 0. Dérivé de 1 sur x, il y a moins 1 sur x carré, mais le moins, c'est plus. Donc, c'est 9 sur 4, x au carré. Alors, déjà, on a la dérivabilité déjà des vidéos. Donc, on a le signe qui d'ailleurs est positif. Donc, on a pour tout x appartenant à R étoile, f' de x est positif. Et par conséquence, donc, f est strictement croissante. Voilà. Donc, le tableau de variation qu'on va dresser, c'est simple. Donc, directement, on va faire le f. N'est pas défini 0. Donc, la fonction, elle est strictement croissante. Donc, on peut moins l'infini plus l'infini si on veut. Mais on a les variations. Donc, on va limite moins l'infini rapidement. Donc, limite moins l'infini. Donc, 9 à l'infini, il y a 0. Donc, je prends 3. Voilà. Et de même, plus l'infini, on va prendre 3. 0 plus, alors 0 plus, 0 plus, 0 plus, il y a plus l'infini, mais le moins, il y a moins l'infini. Donc 0 plus, c'est moins l'infini. 0 moins, donc 0 moins, il y a moins l'infini, mais le moins, c'est plus l'infini. Donc c'est juste pour info. La deuxième question. Alors, A, donc déjà on a posé l'intervalle I, اللي فيه 3 على 2 3. والسؤال هو اننا نبينوا اف دو اي ضمن اي يعني انكلودون اي. وهنا غادي نقول لكم غادي نستعملوا لا بروبريتي اللي وريتكم تو الوغ. الوغ هنا غناخذوا انا وياكم شنو يعني بغينا نديمونطريو بلي ان اف دو اي انكلودون اي سهله. هاي الفكره هي انك اي اكس خديتيه فين اي اكس خديناه في اي خاصنا نلقاو شنو خاصنا نلقاو اف دو اكس حتى هو فين كاين حتى هو بيان ايفيدامون كاينه في اي. الوغ on a quoi? On a x appartient à i implique tout simplement يعني x محصورة بين اياش محصورة بين 3 على 2 et quoi d'autre و 3. Bien sûr غندخلو f لأن f heureusement عندنا croissante. Donc f de x elle est comprise entre quoi? Entre f de 3 على 2 et f de 3. إلا كانت لا فونكسيون دي كرواسونت كنا غادي نقلبوا البلايص بيان سور. وحاجه اخرى الله يرضي عليكم ملي تنقلبوا البلايص كتولي ستريكت في هذه الجهه وانفيرور ايكال في الجهه الاخرى يعني حتى ديك ستريكت وايكال كيتقلبوا. دونك نحسبوا اف دو 3 على 2. اون شحال هي اف دو 3 على 2؟ اف دو 3 على 2 هي 3 ناقص 9 على ياش على 4 في 3 على 2. دونك فينالمون غتختزل 2 مع 2 دونك غتبقى لنا هي 3. دونك 9 مع 3 غتبقى لنا 3 ولتحت غتبقى لنا 2 لان 4 مع 2 شي 2 و3 مع 9 غتبقى لنا 3 الفوق. دونك 3 ناقص 1 ونص اون فا تروفي كوا 3 دومي. اي الاف دو 3 ديالي سي كوا الاف دو 3؟ دونك سي 3 موان 9 سور 4 فوا 3 اللي هي 3 موان 9 مع 3 va être simplifié تبقى لنا 3 sur 4. 4 fois 3 ça fait 12. 12 bien sûr moins 3 ça fait 9 sur 4. C'est clair? اذا اش غنقولوا غنرجعوا دابا لهذه اللي كنا هضرنا عليها étoile. Donc voilà, donc étoile bien évidemment implique شنو
f de x ديالنا est comprise entre f de 3 اللي هي 9 sur 4 est supérieure strictement à f ديال 3 sur 2 اللي هي 3 sur 2. Et si vous vous rappelez, donc 9 على 4 donc c'est 2, شي حاجة, donc bien évidemment elle est inférieure à 3. إذا غنفهموا بلي أن le f de x est aussi supérieur à 3 demi et inférieur ou égal à 3. Donc f de x حتى هو فين كاين؟ حتى هو كاين في i. دو اش غنقولوا انا وياكم؟ غادي نقولوا بلي ان اف دو اي elle est inclus dans i. ظهر لكم الريداكسيون تكون مزيانه. جانسيست على لا ريداكسيون. جانسيست على لا ريداكسيون. الوغ ندوزو لبي. الوغ بي فوالا دونك مونطري كو دونك بغينا نديمونطريو انا وياكم بلي بور توت اكس ابارتين ا اي عندنا اف دو اكس est inférieur strictement à x. سهله دونك باش نيتوديوها انا وياكم يسوفي نديرو غير لا ديفيرونس. دونك سوا غناخدو اكس في انا وياكم سوا اكس كاينه في اي دونك وغنديرو لا ديفيرونس. دونك قبل ما نبدا نبين شي انيغاليتي ولا ندير لا ديريفي ولا شي حاجه بحال هكا الله يرضي عليكم نفيكسيو اكس ضروري كيلكو سوا نديرو سوا اكس ابارتين ا اي. دونك اون اف دو اكس موان اكس ايغال ا كومبيان دونك جو رومبلاس نورمال عادي دونك 3 moins 9 sur 4x moins x. Donc, nous avons le maqamat ديالنا. Donc, on a 4x. Donc, 4x fois 3, ça fait 12x moins 9. Voilà, moins 4x carré. Voilà, 4x, c'est moins 4x carré. Alors là, vous pouvez factoriser par le moins. Vous pouvez factoriser par le moins. Donc, on a 4x. On a 4x carré. ناقص 12x زائد 9. فوالا دونك هنا الا بغيتو تعملوا هذه تقدروا ديروا الدلتا ديالكم تقدروا ديروا الدلتا نورمال سينو دونك تقدروا ديروا الا بغيتوا ليدونتيتي روماركال. المهم حنا غنديروا دلتا ديالنا عاديه ونحاولوا نعملوا اونصومبل صافي. اون لو دلتا ديالنا سي كوا لو ديسكريمينون ديال هذا دونك حنا نورمالمون ما غاديش نديروها بامكانك ديرها ب12 او كاري الا بغيتو سينو نقدروا نديروها ب6 من بعد غنهضروا على دلتا ودلتا بريم. دونك جوسكا مانتنون سي با لو سوجي ديالي هذا. دونك اون فا فير 12 او كاري اللي هي شحال اللي هي 144 موان 4 فوا 4 صافي 16 et 16 فوا 9 دونك عندنا 9 فوا 10 صافي 90 وعندنا 6 fois 9 ça fait 54 donc heureusement غادي نلقاو هنايا لو زيرو نورمالمون هادي راه هي 2 voilà fois 2 fois 3 donc 144 on va trouver le 0 et voilà هنا غنلقاو une seule solution. donc هنا après par la suite غادي تلقاو une seule solution اللي هي x égale حنا ما عندنا ما نديرو بهذه اللي درتها اونتر بارونتيز باش نوضح لكم. اما هي باينه عندنا ايدونتيتي روماركابل اللي ما بانتلوش ايدونتيتي روماركابل يدير لي دلتا ايكال زيرو وغيبقى عندها اون سول سوليسيون صافي. انا نقول لكم شنو ديك لا سول سوليسيون. هنا غتلاحظوا بلي ان هذه هي 2 اكس او كاري فوالا ناقص 2 فوا 2 اكس فوا 3 بلس 3 او كاري على من؟ على 4 اكس égale à combien finalement? Donc c'est moins 2x moins 3 au carré على من؟ على 4x. من بعد نتوما ملي غديروا دلتا غتلقاوها x الحل اللي غتلقاو هو 3 على اش؟ 3 على 2. إذا ملي كتلقاو الحل هو 3 على 2 كيفاش تنكتبوا هذه؟ الوغ تنكتبوا 4x كاري ناقص 12x زائد 9 تنعملوا ب4 هي الأولى صافي وعاد داكشي اللي شاطنا تنكتبوا على شكل x موان 3 على 2 au carré. فوالا دونك اللي بغى يعرف كيفاش كنصاوبوها. سينون نديروها بحال هكا موان 2x موان 3 دي لو ديبار غتبان لنا ايدونتيتي روماركابل وغادي نلقاوها او كاري بوزيتيف و4x بوزيتيف مع الموان كيغلقاو نيجاتيف صافي سي كلير. هادي راه غير اونتر بارونتيز شرحت للناس اللي ما بانت لهمش مثلا باغ اكزومبل ايدونتيتي روماركابل يقدروا يديروا شنو يقدروا يديروا دلتا. الوغ شنو نقولوا في الاخر انسي donc هنا غادي نقولوا ainsi f de x moins x est inférieur strictement sur l'intervalle i. وهنا غادي نقولوا شنو d'où pour tout x appartient à i le f de x est inférieur strictement à x. لا لاحظتوا معايا مزيان الله يرضي عليكم هنا غتلاحظوا بلي انهم داروا ليتود دو سيني f de x moins x
اذا هنا سي با لا بين دير ريكورونس من بعد الا بغينا نخدموها في لي سويت دونك نقدروا نديروها ديريكتومون غير باش غير نكسبلواتيو هاد لا كيستيون دونك اون اكسبلوات سيت كيستيون il suffit de prendre x هي un بحال الطريقه اللي وريتكم هي l'étude du signe de quoi de f de x moins x دونك ديجا حنا درنا l'étude du signe دونك vous êtes pas censé انكم ديروا لا ريكورونس وما تصوروش الاف واش كانت كرواسونت ولا ديكرواسونت هادشي من بعد في لي سويت دونك اللي متبعين معايا ديجا لا سيونس اللي فاتت راه غيفهموني اش تنقول الوغ هادي ها هي لقيناها donc jusqu'à maintenant on a traité la première partie voilà اللي هي concernant شنو l'étude du caractère ديال الفونكسيون دابا غادي نشوفوا لي سويت كيفاش غنكسبلواتيو اف لا سويت ريكورونت فوالا دونك جيفاس هاد لا بارتي هادي وغنشوفوا دابا انا وياكم لا بروميير كيستيون لا بروميير كيستيون قلت لكم montrer que voilà pour toute n appartient à n le un est comprise entre 3 et 2 sur 3 وهذه قلت لكم بلا ما تصدعوا راسكم ديريكتومون غتصاوبوها باش غتصاوبوها en utilisant la récurrence alors pour n égale à 0 pour n égale à 0 l'initialisation عندنا u0 égale à combien عطاونا ديجا هي 3 و 3 bien sûr elle est inférieure ou égale à 3 et supérieure à 2 sur 3 donc la proposition, la propriété est vraie. Voilà. D'abord, on va supposer quoi? Supposons que le un est effectivement compris entre 2 sur 3 et 3 pour un n appartient à n. Et montrons que le un plus 1 est supérieur à 2 sur 3 et inférieur ou égal à quoi? À 3. Donc, directement, on a le UN est comprise entre 2 sur 3 et 3. Ça veut dire que UN UN appartient à I. déjà بينا بلي ان شنو I راهو عندنا I هي 3 على 2 3. دونك غتدخل عليها اف نيشان دونك اف دو UN في غادي تكون حتى هي غادي تكون في I. علاش استاذ؟ سهله بين انا وياكم اف دو اي ضمن اي دونك اذا كان اكس في اي فحتى اف دو اكس حتى هو غيكون في اي وبما ان vu que un appartient à i alors son image va appartenir aussi لاياش لاي ديريكتومون ولكن شنو تقولوا هنايا ضروري دابخي تريفيرونسي عندك في الناسيونال ما تريفيرونسيش دابخي لا كيستيون شكون بارتي 1 دو ا دونك بارتي 1 دو ا باش هو كيفهمك. Et par conséquence, on va avoir quoi? Le UN plus 1 appartient à I. C'est-à-dire que le UN plus 1 est comprise entre quoi? Entre 2 sur 3 et 3. Ça va, c'est bon? Donc, apparemment, l'idée d'Iana. Donc, apparemment, on a mis 2 sur 3. Donc, on fait 3 sur 2. Donc, je me suis trompé dans la donnée. Mais je suis donc, on s'en rapidement. Donc 3 demi, donc là, on va la corriger rapidement. Donc 3 demi, voilà, donc toute la suite, donc 3 demi, et voilà, 3 demi, donc 3 demi. C'est bon? Donc UN plus 1 est comprise entre 3 demi et 3. Là, je pense que ça est déjà. Voilà, c'est clair? Donc, on veut montrer que UN est comprise entre 3 demi et 3. Il suffit de la récurrence ou d'exploiter le fait que f de I inclut dans quoi? Inclut dans I. Alors, après, on a d'où la récurrence. D'où la récurrence. Ça fait que les brines bino ou UN plus 1 est comprise entre 3 demi et 3. Alors, la question 2. Brina la monotonie de UN. Alors هنا بما انك ديجا هضرتي على اياش ديجا هضرتي على اف دو اكس موان اكس فبلا ما تحاول تصدع راسك بزاف ديرها ديريكتومون غتقول له on a f de x moins x est négatif pour toute يعني كيما بغى يكون x فين كيما بغى يكون x في i داكوغ انت ديجا بينتي اف دو اكس موان اكس ديجا عندك ليتود دو سيني دونك ما تصدعش راسك هي نيت اللي قلناها. On a déjà f de x moins x pour toute x appartient à i. Et comme un, fin qu'il y a un, t'as qu'il y a i, alors, f de un
ناقص UN soit inférieur strictement à 0. C'est-à-dire que, je connais f de UN, يعني UN plus 1 moins UN négatif. Donc, UN plus 1 est inférieur à UN. Ainsi, اش غادي نقولوا UN est décroissante. Est décroissante. D'accord? Voilà. Donc, غير تشوف عندك déjà le signe, automatiquement خدم بها. غير تشوف le signe ما عندكش ديك الساعة غادي تشوف إلا كانت ال f croissante غنبين لا مورطوني بالريكورونس. Sinon, on va étudier à nouveau le signe de f de x moins x. Alors, la monotonie صوبناها. Donc, troisièmement, قال لك montrer que UN, déduire que UN est convergente. Donc, je vais vous dire, on a UN qui dira est décroissante, voilà, et minorée par AH, par 3 demi. Donc, elle est quoi? Elle est convergente. D'accord? Donc, elle est convergente. Posons la limite de UN plus l'infini. Je vais poser L. Et je vais dire ensemble. Donc, غادي نحاولوا نقلبوا على L وغادي نستعملوا دوك les 5 conditions نحلوا l'équation ديالنا. يلا rapidement. غادي نقولوا on a déjà les 5 conditions. عندنا UN فين كاينه في I, voilà. عندنا UN plus 1 égale à combien? C'est f de UN. عندنا UN qui dira convergente. عندنا f de I inclus dans I. وعندنا f continu sur IH sur I. D'accord? Donc, هذه déjà صوبناها d'après la question. شكون هي قلنا partie 1 de A. Ça fait. Donc, déjà عندنا f dérivable et en particulier غادي تكون f continu. كلشي كيعرف بلي la dérivabilité entraîne la continuité. déjà هضرنا على dérivable, c'est une fonction rationnelle. Donc, شنو نقولوا هنايا؟ Donc, غادي نقولوا بلي ان L est solution ديال من؟ est solution de l'équation شكون هي؟ de l'équation f de x égale à x. دابا غنبداو. On a f de x égale à x ونحلوا المعادله ديالنا équivalent لاياش 3 ناقص 9 لاياش 4x égale à combien égale à x. إلا عقلتو ضربنا 4x هنا 4x هنا دونك جاتنا قبيله 12x غير غنعاود داكشي ديال القبيله دونك 4x كاري فينالمون غنلقاو 4x كاري ناقص 12x زائد 9 égale à 0 دونك غادي نلقاو x égale à combien 3 demi صافي. دونك غديروا هنايا ديريكتومون ايدونتيتي روماركابل هذه هي 2x صافي. دونك هذه هي 2x moins 3 au carré égale à 0 هي باش غطيحوا ديريكتومون في x égale à combien x égale à 3 demi. دونك ريزولوسيون دو ليكواسيون عاديه. شحال من حل لقينا؟ لقينا اون سول سوليسيون فهذيك هي لا ليميت. ainsi la limite de UN plus l'infini vaut combien? Vaut 3 demi. C'est ça l'objectif de quoi? De l'exercice. Voilà, كان هذا exemple ديالاش كان exemple ديال l'étude d'une suite récurrente avec quoi? Avec fonction. جيسبر انكم تكونوا استفدتوا معايا مزيان في هذه لا سيونس. مرحبا بكم معنا في حلقات وحده اخرين وبارطاجيو لانفورماسيون مع اصحابكم. كان معكم لو بروف كتاب.